حق ہو حق، حق، حق۔ پیر صاحب، جھلی ݙیو، اڄ اللہ سئیں کاک بھیجے۔ سئیں، جھلی پو سئیں۔ جلالی نہ ݙکھائی کرو، یکا خود جلالی ݙیکھ تے گاہک نکھڑدے۔ پیر صاحب، ڳالھ ایویں ہے۔ ہاں، ہاں، حکم کر۔ یار، اڄ پیر صاحب، اڄ میں تہاکوں اڄ آکھݨا کنا ہے ڳالھ۔ اڄ خود میکوں اکھیں چوں ہنجوں نہیں رکدیاں پیاں۔ توں حکم کر، توں کیا آہدیں؟ پیر صاحب، حکم کائنی، ڳالھ ہے جو گھر دا خرچہ پاݨی مک ڳئے، ذال میݙی خود کھڑدی نہیں۔ اچھا۔ اڄ ݙکھا جھلیے، میں پیکیاں توں بھڄدی آئی، آکھے خرچہ نہیں وی ݙیندا۔ اچھا۔ میں آکھے اللہ کوئی گاہک اڄ بھیڄے تاں پیر صاحب کوں آکھیساں، کوئی پیر صاحب رحم کریسن، کوئی جیڑھا نا کہ ݙیسن خرچہ پاݨی، میں ذال کوں جیڑھا نا سودے گھن ݙیساں۔ منیسو کائنا، لوݨ کائنی، خود مرچاں کائنی۔ توں ٹینشن نہ گھن، تیکوں اڄ گاہک آوے نہ آوے، اڄ تیکوں پیسے ݙیندا پیاں۔ ٹھیک ہے پیر صاحب۔ ہاں۔ اچھا، تیکوں چوکھے پیسے ضرورت ہن، چوکھے پیسے۔ تہاݙے ݙتے ہوئے 5 روپے کافی ہن۔ اچھا پیر صاحب، او 32 چک آلا جیڑھا ککڑ ݙیوݨ آوݨا ہس، او گاہک آئے بھلا؟ رات اوندا فون آیا۔ اچھا سئیں۔ تے میں اوندے نال ڳالھ کیتی، میں کہیا یا مراد آ، اچھا۔ توں ݙو ترائے ݙینہہ تھی ڳئن، توں نوی آیا، ساݙے نال وعدہ کر ڳیا ہاویں، ساݙا یار ککڑ ݙے ونڄ۔ تے او آکھے جو میں آ ویساں، ہاں، میݙی ذال دی طبیعت خراب ہئی، بھڄ ڳئے پیکیاں، تہاݙے کنوں ٻیا تعویذ کول گھنݨے۔ ٹھیک ہے۔ تے ککڑ تہاݙا جھلی وداں تے ککڑ ہی چاہیے اساں۔ ٹھیک ہے سئیں پیر صاحب۔ اڄ دا وعدہ کیتے، اڄ آسی۔ ݙالا کرو نہیں تاں میں ہتھ جیویں نہ خود۔ توں ٹینشن نہ گھن، توں ٹینشن، تیکوں اڄ پیسے ݙیندا پیاں۔ کیا کریندوں یار استاد، پیر صاحب، ذال میݙی خود میکوں کٹیندی ہے۔ توں ٹینشن نہیں گھنݨی، رو نہ، رو نہ، بت جھل۔ ٹھیک ہے سئیں، تہاݙے آکھے تاں منݨے پوندن۔ توں ٹینشن نہ گھن، اڄ او نامراد آوے بھاویں نہ آوے، صندوق اچ پئے 500، جیڑھا سامان گھنݨا، او نی سڳدے، ہک ݙو ݙینہہ او نی آندا۔ اچھا سئیں۔ اوبلا مرید جلال پور والا۔ ٹھیک ہے۔ تے 500 توں چا ونڄ، سودے سود گھن، 100 خان ذال کوں ݙے، حالی خرچہ پاݨی کرے، ٻالاں تے ڄاں کوں ݙیوے۔ سئیں، میں آہدا متاں خود گاہک آ ونڄے، آپاں خود بے عزتی تھیوے۔ گاہک نی آندا، اوندے نال میرا ڳالھ تھئی ہئی۔ ٹھیک ہے۔ تے اے بھلا آویسی ول ککڑ بھکتے نے، 1000، 1500 دا وکسی، ول 500 ٻیا تیکوں ݙیساں، 1000 دا۔ سبحان اللہ سئیں، سبحان اللہ، واہ سئیں، پیر صاحب اڄ خوش کر ݙتے وی، من نال گٹی پاوݨ کوں دل آہدا پیا۔ توں ٹینشن نی گھنݨی میرے جناں، میں تیکوں پیسے دے اتوں لا ݙیساں۔ 5 منٹ ایویں ݙیو چا میکوں، میں وینداں گھر دی ذال کوں سبزی گھن تے ݙتی آواں۔ 500 چائی ونڄ ݙیوں، صندوق اچ پئے 100 خان۔ ہݨے چیساں ایویں 500، میں ایویں آیم، ٹھیک ہے سئیں؟ نہ مرادا، 100 خان والا ہی آویں کم آ ویندے۔ ٹھیک ہے سئیں، تہاݙے او سگریٹ گھدی آساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کیپٹن دے گھنی۔ ٹھیک ہے سئیں، جیویں تہاݙا حکم، ونڄو ہݨ۔ ہاں، ول جلدی ولیں۔ ٹھیک ہے، ہݨے آیم سئیں۔ ہاں، گاہک آوݨ والے۔ ٹھیک ہے۔ میں ویندی پئی آں، میرے ٻالاں دے کپڑے دا سودا سود ہے، میکوں توں کجھ وی گھن ݙے، میں پیسے۔ بشیرا، بشیراݨی، میں ہݨ کݙے ونڄاں؟ میرے کول وال پراؤ تے پیسے کائنی، توں پیکے ویندی پئی، ہݨ میں تاں جڳ مارا ودا کلھا۔ یار، ہک تاں اے تنگ کیتی ودی ہے۔ ہݨ پتہ نہیں بجھے مارو، کیا مارو اپݨے منہ تے۔ اچھا یار، کھڑ کل او بشیر خان آہدا ودا، بشیر دا بھرا، ہا، بشیر ایندا بھرا آہدا ودا جو ہک پیر آیا ودے، کوئی جلال پور دا، پتہ نہیں کتھوں دا۔ ہݨ میں تاں ونڄاں، کوئی پنج چھ اٹھ آنے ݙے تے کم شم کرواواں ذال دا۔ نامراد لکھ لعنت ہے، لکھ لعنت ہے۔ اللہ یار، ٹھیک ہے۔ ہو حق، ہو حق، ہو حق، ہو حق، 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 ہو۔ السلام علیکم۔ ہو۔ وعلیکم السلام سئیں۔ جلدی مسئلہ ݙساؤ پیر صاحب کوں، جلدی۔ بھائی جان، او جیڑھی بشیری میری ذال ہے، اوندا بھرا نذیر خان ݙسیا جو بس نذیر یا مزیراں کوں چھوڑ ݙے، مسئلہ ݙسا۔ مسئلہ ایہو ہے بھائی جان، جو ذال میری روز پیکے بھڄ ویندی ہے، میکوں ایݙو، ایݙو، ایݙو مریندی، ایݙو، ایݙو میں دانا تراڑ وانتی نا، او بھڄ ویندی ہے پیکے۔ ذال دا مسئلہ ہے؟ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے، 2 منٹ چپ کرو۔ ذال دا مسئلہ ہے سائیں۔ ہک آکھ ٹینشن نہیں گھنݨی۔ پیر دی ڳالھ سݨ۔ جی ہاں پیر صاحب۔ تیݙی ذال ول آسی۔ مسئلہ۔ ڳالھ سݨ۔ جی ہاں۔ تیݙی ذال ول آسی، توں ٹینشن نہ گھن۔ چلو، چلو۔ مرید پاݨی چا ݙے۔ ٹھیک ہے سائیں، ہݨے پاݨی چا ݙیو سائیں، تہاݙے تے نوکریاں کموں۔ آؤ سائیں۔ ڳالھ سݨ وے میݙی۔ جی۔ اے ذال کوں کہیں طرح پاݨی پلا۔ جی ہاں۔ تے تیݙی ذال ول آسی۔ جی ہاں۔ ٹینشن توں نہ گھن۔ ٹھیک ہے، ٹھیک۔ ہݨ چپ کر، میں ہݨ پاݨی پڑھدا پیاں۔ ڈھک ݙے مرید۔ او سئیں، ڈھک ݙیوں۔ پیر دی ڳالھ ہک ٹک ہے وے سئیں۔ متاں پیر کوں بھل ونڄو۔ پیر دا پتہ ہی لڳدا پئے، اتوں اتوں وی ݙاڈھا پیر ہے، پیر ݙاڈھے جلال پور دا پیر ہے، پیر کوں راضی کرݨ آوݨے، جیڑھے تیݙی ذال آندی پئی ہے، پہلے ہی ݙینہہ آوݨے پیر کوں راضی کرݨے، پیر آرام نال ایویں راضی کائنی تھیندا ہے، وݙا اوٻلا پیر ہے ودھایا۔ جی ہاں۔ کیا سݨی؟ ہک وݙا لیلا ودھایا، ہک دیسی ککڑ۔ چا تے اتھائیں آوݨے ہی پیر کنے۔ ہݨ ویندے تھیوو جلدی جلدی، ہاں۔ ٹھیک ہے، ملو ونڄو۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے، بس ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ونڄ، ونڄ۔ ذال کوں کݙاں گھن آواں، جݙاں ٹھیک تھی ونڄے۔ بس سئیں، جݙاں تیݙے کول ذال آوے، پہلے ہی ݙینہہ گھن آویں۔